أباي محاوية أبايو أباي محاولين ويدين أبايو محاولين ويدين إلا تاكتاك انتهين يا أبايو أبايو حروسة أذيك الله كوكسة محاد كسيسة أذيك الله كوكسة والله وارب عالي له أذيك الله كوكسة أبو صمالي كوهلا ورياي إيه وار كل إيا سقال بقل إيا سند كي لحدن كي أو حيقة سنقطين على كاكو صوري إيا ساعدة عاول لتشوغو دو شايدون هالسودان وهتاقنان لسان كيغة أردو ستر غالو مالي لانبا اسكالة مالنتا أوفا غارا هالكال اسكوبي مهر قيسة أوا كسان ودي ومشيزة كبيبي لو معيارو كبيبي لو معيارو شرب لو معيارو صغر صغر لو معيار داس سلقة نبقى لغو صوهي وصوغان بلوتي British Somaliland Protectorate Yes, why I'm Somalilander. Garasiya motabene. Labadu xoreeyay kumidoobay xukuumad xarunteedu tahay xamar ayaa xilligaasi ahaydeen sidoo xeer ku qorayo. Haye. Allora sidaa waaye. Ama maglaysa. Indaa la iska baride waxaanu iib geeyneyna aqoonsi ku dooreyna adduunyada geeyneyna sidaan isu dooranno astaan loo noqotayaan adduunyada wali ka dhicin waana la qarxin wariyah hadda qara. Gobolnimadu waa galad ka timi samada guudkeeda xirshiga go'aankeed ka fulay guulo amarkii anaguna gudoon baanu nidhi goortay noo timi waxaan uga goleeyay hay'adan galooda ku taabto ninkan talada gaygiisa goyin weli god baa seegan ninka guul dad kale caashiqana garashadiisa xun xornimadu gubay leedahay iyo guri iyo taariikhi umbaduhu ma guulaan sidii gumaro xoolaade xilli galiya goor baa jirtay iyo xaalad kale guure lixdankii kuwii gaadhay libin gaara baa nahaye kuwii calankii gooye ka kale guud suraa nahaye waxaan uga gol leeyahay haddaan galowda ku taabto ninka gabay gobnimadu helo weli guntii baatay ninka tayda garaboodayana garashadiisa xun way markii uu gumaysto uu ku shiray guriga Berlina afrikada shaxdii reer galbeed uu ku kala goostay guutadii talyaaniga watiyey geeska faransiisku geyigiina siduu ka dhigay aniga geestayda ingiriisku daha soo ma dhigin gobolladaydii shuruudaha baddaan kula galay iyo markabka guudkiisa go'aamada waxaan saanta ugu qoray waa gudnimadiid allahu akbar go'aamada waxaan saanta ugu qoray waa gudnimadiida markii uu garwaaqsaday inaan kaba garaad roonay ayuu ila guddoonsaday heshiis labada geesooda gabgablaha cidada ruulayow guludoodhahdayda intay quruuma gaadhka yihiin weli guntii baatay intaad aniga ii goohaysana garashadaada xun haye indheergarad haddaa tahay war kuu mariyay geeldaaqe indheergarad haddaa tahay war kuu mariyay geeldaaqe runtana gadaanka kuu saaray iyo qaalsa gudaheede gardariyo waxaan lagu helayn gariyo dawtoonna oo aan sidii geel kuu dhacmayn shiliinna kuu goynin waa gobolnimo gayaankeed heshay oo joogta gurigeede waxaan uga gol leeyahay haddaan galowda kuu taabto ninkan godobta gaar ugu hayow weli gurufkii maa daynin weli gadaafahaagi iyo colkiyo dirirtii maad gaabin anna aarso waan garanayaa weli samaan goosan allahu akbar aynu ciidne bal kalay anabay calanka walaalay wacawadeyne aynu ciidne bal kalay anabay calanka walaalay wacawadeyne aynu ciidne madanay madanay aye china way taariikhdiyo tirsigu caawa waa juun 26 joogtee maan joogin sabanka mana jirin xasuusta daada jiitinteedana adaa jaray sii dheer eedda waa runtayo anaa jara ku dheere idinku maydaan joogina markay imika munaasabad yaro loo qabanayo la adaragtaan baad la wareertaane tiyo ingiriiskii joogaan ilaahay ku joojin waxaan ku yidhi
دعايف دادو جوهرد ويه دادو جهلي باك دو دادو جوهرد ويهن قف جليل كدا جو عمري جوغا وو مهد جسم عافناد قبا دادو جوغا وو قول جيتين باتل مانته كنتم كي انا جيري جوغا او حدنا نول جمشادة حرني مدنا وحكا غفلان جير جيرون عالان كهال عصدو جون لو دبال دقو انيقا ايقان جينوا قوركي وچو چو حبكي وچيلي بحيري سببتو امي جيرين جعيل عالان كوينة او جوغي سبنك ولنا جاهو موقبان فرحتي اللا جاريو جمادي وحلو ديقو هي هي يا دا ورب هايس لا إله إلا الله وركا تجاك السيسة يا وركا تجاك السيسة أنا قلنا شلايبان وشيلنا وركيدة أداة شريعة شناوي لبا أن تيد وضمارين تبد يرق وددقين تدين ما علم وضعونين سيداي شديبا قبنيمو جيب تقول إسلام هلايو، كان تأوجم يدوبين، ما شاب كاكا وينو، لقال رورا يا تري، جواب تايسيو، وانقولي ها، وانقولي ها، سؤال شاب جوابي، رجيت شوقي باله، رجيت شوقي باله، شبدي نكارك، حدان غلط جميلاي، إنجليز كسا. أدم غلط شميلاي إنجليز تبدأ نكارك أدم غلط شميلاي إسلام تركا يشو قال كتشيست بانا إنجليز تطلق شبعي سومالي ترتيو شعائلي أول عالي أودة شبيسي باتي إدول ندو كنتي لغو شبعي سومات بانا أدبا دو يدان كاسي مريتاي تتكو حبب الله مشيكي وحبابي بالله ماشي يا جماعه نستوى مرني سوما ماشي يا جماعه ماشي والله انا ماشي يا فرت مالن تن ما كرنا إسا مالن تن إنه شوقنا ما كرنا إسا واقصا وام حياة تقصا إسا تو حوي حس كل شيء لما تكت شو واي يا له تسو مالي باله نسو مال هو أي بدن ثبت باله لو واقصا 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 لو واقصا إدعيسا طبعا أنا كوشيري إدعيسو دعايف وحويان سنة كيكون سقال بقولي اللي حدن كي أيه سومالي لانك قادة إنجليز كا سوكرن بيس سومالي لان بيس كلام مالن ثا أوفا قارا هل كلا سكوي مهر جيسا أو أكسان وده وشيء كبابي لوم عيارو كبابي لوم عيارو شرب لوم عيارو سوغر سوغر لو معيار دس سلغا نبيغا لغو سوهوي او سوغان با لو تيري عبد الله السلطان قبياغي وينا يا عبد الله السلطان تمعده
يايلي أنسدوا يها سريعوا من نسقامة وأنسدوا يها يجنا كنسيب كنصار وفنانين تا وهي صيو ما جودوا عن دادي والله ما ليس أنا ما له شيء نما دق نالو ما كسايه حصل بالو عياري أبوي أبوي يا أبايو تولو تولو يا تضل موضعها أيام مبرنا يا إذا جيسو إن كلام كم بطرة لا إذا جيسو ورا البدا عشر تجمع وان كوري وان كوري أب كي تولو تولو بعد لا تنت نينول موضعها آه إذا جيسو إن تيان كوشة كان إن كلام كم بطرة يا إيه ما هي هبل هايجي هاي كاسي تكوبه وراء أبوي وحاس أو دمري وحاد هاي إذا جيسو أبوي إيه وحبنا وايس لكن دون دوني ما أنت وايس قطمي الله رأي إذا جيسو قرمدي مدوبي أيا إنو إيمانها صحف جي وينا كسعودي قرمدي مدوبي أيا إنو آخرية يا قرآنك أبوي ما أنت بر يبيو أيا الله كلبها وأنا أبوي يوحنا شكرا لسواح الله رساوي هذا الله يوحى عن هالكلمة له تنوغو يا نكي يا نكرا سار لامانت يا أخي سكتة هتكتين حكيت كورت هسا أنا من بذوبي دوال السوقية Hi everyone Okay okay everything is مدنتين Okay قرالك بني أخي يا سوما ها وحوقا من ترسلت نكون مقنع ها أوكي أو سارد ورافين تقيب تيد مقنع سار صولنا وارنوشك أي صوت جنتي واي هل الإنجليزي كرنا ما يساني أوكي يا قرالك بني أخي يا سوما أنا قوا قرأي لا تليا لي قرأي أوكي أوكي نو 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 من بالك دواري نو نكرين ما يصير وقا قرأي أوكي واي وقرالك صوب حي قرأ مدام مدوبي يقرو ما هروم ري وحانو قي حيا قرني تجاه حسوستي قرر دعي سحيسي قبيو قبيو وحسابتي قول دعي حرضا بكره أفريكا قبسي دي سيدي لوقر شيء أيو قيح يا قرارك يا لوشك شان تنوك على قاضي قيب كستون حاضرياي قرب قريستا واي نمبر ون Northern Frontier District NFD all right, stay. Okay. Okay. Number two. Somali region is in Ethiopia. Okay. All right, stay. Lay up so. Number three. French Somali region is. Number four. British Somaliland Protectorate. Yes, why I'm Somaliland. Number five, Italian Somali colonist. هروسا اديك الله كوكاسا حاد كاسا اديك الله كوكاسا والله وار عليه اديك الله كوكاسا اب سومالي كو هادنا ورياي هي وار كل يا 900 يا سنهكي 60كي اي waxay iga sun noqdeen ee calanka kugu sooray iyo saacadan caawa la joogo dushaydu ha suudhaano ha taagnaan isankayge orodo soo talqaado
سنتر قادر الله ري سنت كان لحدا كي إلا ساعة لا تشوقه عالان كادو قصو إيقو صور تبا سيدي كوغو هيا سومالي متهيدو قردان كي سومتهيدو والالو سومنهينو سيدو سياس كمسوني إيقار كي حقان تقانو وريانه سومالي عند بدقستو بلنكا جوابتي سبستيا ان ده سومالي نبو كاوريهي واسوكيا والاله سيحن هولاه ديني سودو والال ولكن ما هن غراسي موتبين سيتون فرير ورياه ها سيراليون يا كونغو يا مريكا كسانتا مدو يا مدغا صوفيا دا اما ساوث افريكانا ميانا صوماليا هين سودا ويعدو ورياه الى هي قال سومالي لان نبر هاكر تلور ومعنى هذا يا هي بعد هذا واضحين رجوا حاول يته روح الصومالي لأن هو هايستا ومد على الربايستي يبل شو بدأ على الربايستي يبل شو دالك الرئيو أيه ورجال كي غريسكو رجوا ده وقع واقعد ورجال كي غريسكو رجوا ده وقع ورجال استعمارك حبيل روق الله بي حبيل روق الله بي مال أيه رفتو كي كريم يسيدي إيه لين تلايالي رارتاو كنت ما تسوي شيء بتي. قول أي حرام أبغى كورة. وليك. وابن الله معاتي. أنا جوا حكوري. سومالن نيجو مكو. ومعنى هذا يحيي. ومعنى هذا يحيي. شنتي سومالي دوني سحر بدل قطان. وحكيه شيء. وكلية. سومالن وحي قادتي لحية لا تنكي تون. كوني سجال بقولي دهينك. إلى هنا كوكوي. سومات كران. وحكوليك تي. وشل ما بود كده بيسي. كوفرت سومالي واد غراندو تاي وحا كوحيقي يدولا او قادة تاي كوني يساقال بقول يسدح يليحدن كي NFD اما كينيا حتى سومات غران وحا كوحيقي او يدولا كوني يساقال بقول يتصديد تاتكي قادة تي حرنمي ديدا جبوتي سو واحد غرتي ما حتى اميدان كورادو وحا ينما كاسي دوني يحردين المركة رو ديدني سومالا دوني سوديني ما تهلو كلام وارسيتا ديني كبير بابي واريانا هن امسين الله هزيتين كنتكنو واريا امسين الله وانا تاني جاي يقول رعسل سومالا تكبر دينا انا يقول رعسل واردو واروح نكابة للعيد هذا واسكاب نعم بلا امسوي واريا خوحنا لي جاس كقبو الله رأي دقيسو meela ma kala tagaay wala isku soo leey aniga qaramada midoobay la ku qancaan u yeero qaramada midoobay ha qoraal ka ku qancaan way yahay xarafkii soo soo wuxuu qorayaan ku socda Soomaaha xarafkii soo xun soo wuxuu qorayaan xagoo sageedkii xidiska kaliya ka aha xaga sarana lama shanta xidisan ka aha bisna kala hadaysna xillu guura waayo labadu xoreeyay كوميدوبة حكومة حرونت هذا هاي حمر أي حل قاسي هايدن سيدو حير كقرايو هيا الله رسيدا وايا أما مغليسا ما مغلي حرف ككهو سياسي وحرف كقوات قاسي كلامنا سيا كلامنا بنو قطبة شوك وأني كسيدا وريا حرف كلامنا قطبة ها حرف كوي حكو شيء جيا حكومة دبر قاسي حاشايا واياب حل كاقي سمعت قدر قرنا يحرض أبوك ابنه مغنايوت حال ساها شوكتي لبدي يحرطها أيه دسكو حليسي برا حرموناكيو حريرتي هرقيسيو حيبتي بربري سيدا حرون يهودي ديارات كحيميو لغو حري سواريق ايدي كحويري حنشرو اسكاريد اي اي حماس دي حرشي الحرال عيريد حمكا وقداقين حكم كاقي باديقاي واريا حولات كبيعي سيدا ايو ولي حال نماتسين ولي حال نماتسين ولي حال نمات سينا ده حير كودي جايا هدو ده هده دي نحل لقالا دي جاي اي حكمة يدوني دو افريكا بحقيق دي هديان حدود شرين حير قورا يا حالي حير قورا يا حالي قورنا اي حير دابا قورا وان قربا شميت قربا قد عيسا قرتي بالك ما نقا قورا سوما ده جيسن حد كودب كنا ما فعنا حدود ده هده دينا واينا حشميسان كونا كلا حشوتان ايو حير كودي جايا وان نقا حشوت او اسليام الله والله اسكالونا انا ديجيسو والله ما نقل ودل ان مر هذا انجليز روح لقيره شبان ولي جنو الرياقه
oo calanka la roora dawladda rakibtaan baa naga rujin doona raasamaalka dambeeyo runtuna waa taladeeda meexsi meexsi نسيت ايدي كرعيه ولا الكيو مروني نكروري مداي ما حد انا غير جسادي كي بار رسارو رخي ما انت كلور انا قبي انا تاك قبس انا تاك قبس هات كاك قبس هذا هات وريا تاك را هذا ردو يسا صح يا يسا صح هذا يسا صح ما كل باش يتالكو ما يسد يتالكو ما يسد باش يسا صح ورتاب يا سنشي يا فعي يا إسلام لما خالص يا أفكي أنا كقوم ديو وبدي هاي سومال اللي أنا تعبت رسي قال دم كواروريا الطوف مربو دعا أفرد بدو كل هلا إرمان دو دبا غورا وشيت أهان تديو مركو إنجليز كتجي وشيت أهان تديو مركو إنجليز كتجي أيا نحن بنو حدنا برلا بعدا في لباح قلة إفكي ما أنترني ما وقعدت تتكيجيو أما تولي هيو أما كدوك نيال تدكي أساسا يو إن أيدوني لا شطان أدري كوكو واجبت إن دا الله إسكبر دي وحنو إيب كينينا أقوانسي كتورينا الدنيا دا كينينا سيزاني سطورا نو أستانو نو غطيان الدنيا دا ولي كدعي وانا نقرحن لوريح هنقرح